گرامی، صبح بخیر دیگه. خوش سرفراز باشین دیگه. همی مردم که چیم انتظار برفباری بود، برفباری بود که گفت خدا کنه برف ده، برف ده، برف ده. مردم امسال بیخی به اصطلاح آزرگی چیم شی سفید شده از خاطر که برف ده دیگه. اینی اولین برفه که زده، اورم که شما مینگرنین دیگه ده ویدیو، اینا چهار ناخونیه یک قطعه برف زده دیگه. بیشت که امسال نه برف ده کجا برسینه مردم. خدا کنه که گفت برف ده خوبه. اگه پارسال دی برف نزد دیگه کار بیرویه. حالا وا خوب تایت تایت پاروا جور کده. آره. اونجا پاروا خیلی جذابه نه؟ یک لحظه خلاص. جارو کده یک دنه پاروی زور باید اینجی. حالا چطوره؟ تو تره یا نه؟ برف نه، نه. نه. شما پاروای شم لودور الدیه دیگه. پاروای خیلی قویه. بینندای گل، اینمی خانه رو که می‌گیرنید، ده حساب چهار برجه، مر آغیل چهار برجه کلگی شی مربوط سه‌پای میشه. یاد که امی آغیل از مو که استه چهار برجه دیگه. امی آغیل گرور که می‌گیرنید، ای که استه آغیل نودیه. سه‌پای کلگی شی؟ آره. آفت آغیله. آفت. اینمی خانه هم ده نام آغیل نیاد میشه، ای آغیل نیاد. او دور چه آغیل کورگ یالی ده دوربین معلوم نمیشه. بابا. بینندای گل، ما رفتم ای پارور از وا آوردم، از ما یک دنه ازی بود، متاسفانه دسته از می دست تا بال جور نکدیم. بسیار پاروی جذابه دیگه. قد ازی برفای کم کم خیلی زود جارو میشه. دیگه کم کم برفا ده این گیر نه. بارین کم کم شروع کرد. بخیر از خدا را خبر ندیم که برف جارو کن نکه. منتها همی برف زمستو قد برف خوب معلوم میشه. این منطقه برف مرف اگه نزنه کار بیرویه. برف دیگه خیلی خوبه. واو واو. باز اگه امسال برف قدر زد، از لخشک مخشک چیزان بلدیشم فیلم می‌گیرم. مو یک لخشک مخشک جذاب هم می‌زنی است. یخ زدرم برف قید کرد، یعنی حالی پسه شروع کد. روی آسمور که مینگرنید، روی آسمور به قد برف الدیشته. بینندای عزیز، دیگه این قسمت از قریه حاجی محمد، ولسوالی ارزگان هم بلدش ویدیو می‌گیرم، چون امروز که بود از برفباری ویدیو گرفتم، همو تنیشه راییم. دیگه این قسمت هم قبرستانیه از قریه حاجی محمد، دیرم بلدش شمو ویدیو می‌گیرم. دیگه همراه از ما باشین. چطوری بچه، خوبی؟ آفرین. صبایی دیگه دوستای عزیز، ما که ویدیو گرفتم از اونجا بلده شمو، خودگون شم دیدین که برف مرف زیاد بود، اما اینال که استه برای فعلا چی که استه برف نیه. برفا که بود ما یک مقدار صبایی زد دیگه آو شد، از او خاطر که استه برف مرف، برفباری مرفباری خیلی کمه دیگه. این که استه یک مقدار خیلی کم از اینجا زود موت راو میشه و دیگه از او که استه چیز جور نمیشه. اگه نه که از برفباری دل ما بود که امروز نیشه و می‌گیرم که کلیگی برف باشه، اما متاسفانه هم برفا مرفا کلاو شد دیگه. کنداری نه؟ خب شما چیز کار نینه بچه شما؟ آفرین بچه. تا گل دیگه خیلی وقت شده بودم، اگرچه قدی حاجی محمد رم ویدیو نگرفتم، منتها خاطرا شم از اینجا یک تازه میشه دیگه. می‌تونه شی برین خودگون شم بینخشین فقط. اینم دیگه در پیش مسجد رسیدیم، یعنی خود مسجد شاید تقریبا یگان 16 سال، 14، 15، 16 سال شده که جور شده دیگه. یعنی مسجد حاجی محمد هم بلدیشم ویدیو می‌گیرم، خاطرات داشته باشین از این مسجد دیگه. نیشه‌وایش رم از این قسمت ها ویدیو می‌گیرم. اونجا یک دنه چشمه آو هم دره، خبر نیم که امی آو از کجا آورده امی چشمه را؟ چشمه‌ش کجای اصلیشی؟ ای آو از کجا آورده مگم؟ از قل دانسه آورده؟ او نمو قل که بلند ماجده؟ خب خوب، آفرین. خب دوستای گل دیگه اینیم ازی. خب یعنی نیشه هم دوستا گل مریم طرفی گنده و دیگه جایا که استه دانسه دیگه. اینی قسمت رو برور که بلده شما زیاده ویدیو نشون میدم، یعنی که استه پیگ. اگرچه یک عده دوستا گفته بود از پیگ هم ویدیو بگر، بازم که استه انشالله با فضل برکت خدا رو ده پیگ هم مرم، از اونجا هم ویدیو می‌گیرم دیگه. دوستا همو کسایی که ده ویدیو میگین که ویدیو بگر، همو قسمت را آغلار که بگین که اینی قسمت را دم آغلی که مریم اونجا را معرفی کنید که فلان نفر پالوی فلان نفر برو، اگه نفر شناخته باشه او قسمت اونجی ویدیو جذابتر میه. یک ناشناس باشه آدم مره یک قسمت منطقه بیگانه ویدیو گرفته کمک مشکلات داره. اینال دیگه تشکر شما. کجا رفتی؟ سلام علیکم بولا جان، خوبی جان؟ جور بخیری خیریت؟ دم تو گرم. علی تو ورزشکار هستی لا بخدا. والله تیل قمه ده. نه، قمه شده خدایی. امی ورزش هم میشه، کم رام کوتاه میشه خو. هر رقم باشه خوبه. چند گرفته ای بایسکله؟ ای از من نی، از کس دیگه. خو صحیح. گنده رفتی؟ آره. خیریتی بود؟ بیغم. قیمتی ارزانی چطور بود؟ قیمتی کلو قیمتی گو مشکل. راستی؟ ای دم تو. آفرین. ای خانه از کیه؟ خانه آقا باستان. خو. اینجا را؟ چیز خیلی بازی نین؟ ات خیلی بازی نین؟ یا آغیل زواره؟ خو. خب. یعنی منطقه آغیل زوار خلاص شد دیگه، حاجی محمد به کلی خلاص شد. اینال دیگه دوستا مریم سن طرف دانسه، منطقه دانسه را بلده شما عزیزا فیلم می‌گیریم. اینه بخیر رسیدیم در دانسه دیگه. آغیل دانسه را ویدیو می‌گیریم، مریم او طرف دور سید نصیر را، سید نصیر هم موتور خاطرات شم تازه نیم. علی گفتین دانسه در خانه از کی، خانه کی نور محمد موری نه؟ خو، آفرین بچه ها دیگه. یخ نکشته؟ نه. گرمه؟ آفرین نجیب، تو بسیار خوب بچه ای. خو. این دانسه چند خانه یه نجیب؟ 13 خانه. شما هیچ درس نمایین نه؟ نه. خو گنده مرین درس خوندو؟ این دختر دانکچی مره؟ خو. عجب، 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 عجب. مسجد هم بلده شما زا ویدیو بگیرم که مسجد جامع باب الحوایج شیه، منطقه دانسه. اینه بخیر از خدا رسیدیم ده سید نصیر. سید نصیر هم یک کمک از این قسمتاش ویدیو بگیرم، خاطرات شما زار تازه کنم. امیدوارم که از این ویدیو لذت ببرین، خوش شم بیه دوستای عزیز. دیگه اونو قسمت رو برای شما زاک ده ویدیو می‌گیرین قبرستانیه که مربوط به توپه و دانسه و سید نصیر جایا میشه. قسمت سید نصیر سری راه متاسفانه وی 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 وی، آب ازی رم که سیل نی بسیار امیت کم شده. از این پیش خیلی آب بود سالهای پیش، در این فصل تقریبا سه برابر ازی آب بود. نابلک کجا مری؟ چیز نام داره؟ ماندنی شی میثم جان، خوبی جان؟ جور؟ درس مرس هم می‌خوانی؟ درس هره. آخوند این روزا جمع نه؟ آخوند امروز دم رو بنظرم. خب بخیر بری. دیگه دوستا اینجا یک دونه برق، بندی برق در پشت سه منطقه توپه میشه دیگه. تقریبا در زمان قدیم کلی توپه از این برق می‌گرفت، از او که این سالهای قدیم شده، سالهای جدید. در سالهای قبلی شیشه میشه و شیشه نوری چیزا زیاد شد، مردم کم کم از این برق ایره کد، از خاطر یک عده مشکلات ها داشت که یو کم شد یک چیزای دیگه. دیگه او برق کم کم خلاص شد. از پشت ازی هم یک خاطره شم تازه کنم دیگه بخیره. اینالی از خودی مسجد یک مقدار ویدیو می‌گیرم، مسجد توپه، که از اینجا یک خاطرات داشته باشین. هموتو کم کم مریم نیشه و یک توپه رم بلده شی ویدیو می‌گیرم دیگه، ویدیو خو ره خاتمه میدم انشاءالله. اینیم توپه دیگه، توپه آخرین قسمت رم بلده شی ویدیو گرفتم دیگه. شما تشکرینم، امیدوارم ویدیو ها را لایک کنید، چینل سابسکرایب کنید. یک جهان شما تشکر، امیدوارم از این ویدیو هم لذت برده باشین. دوستا گفته بوده امزی منطقه گذرگاه از گیروی شی ویدیو بگیر. دیگه از نگاه بعضی شرایط شاید امارت اسلامی اینجا زیاد موافقت نکنه، اونجا که است پوسته شه. از او خاطر ما اینجا قسمت هم که است هموتر یک مختصر ویدیو منطقه گذرگاه رم بلده شما ازا می‌گیرم. یک خاطرات شم را زنده نم که او قدر جالب هم شاید نه، اما شما با آن هم قبول کن. دیگه هموتو کم کم از اینجا از گذرگاه ویدیو گرفته، طرف دانکچی مریم و دانکچی را ویدیو می‌گیریم. یعنی تر سونی قولی کچی اینجا، یعنی اینجا که است یک دونه قوله به نام قولی کچی میگه. اونجا هم یک چهار پنج خانه یه. اینجا تیلو که شما زاده ویدیو می‌گیرین مکتبه دیگه. اینیم خودی قسمت دانکچیه. از دانکچی موتر نیشه ویدیو گرفته اینتر. یعنی اینجی دیگه اگرچه ما ویدیو رو ده اونجی ده توپه ختم کدم، خو بازم آخرین قسمت رو اینجی بلده شما ازا ختم نم. امیدوارم از این ویدیو خوش شم بایه، لذت ببرین دیگه. یعنی مسجد شی هم بلده شم یک زوم کنم، یه مسجد شیه دیگه. شما تشکرینم که همراه از ما بودین. یک جهان تشکر دوستای گل. سرفراز و پیروز، زنده و پاینده باشین هر کجا که باشین.